مصحف إزران مصحف نهميان أب مجمريا حدا زنبرو مصحف تكخون خلو زدما أبتم ناي تنتناي إبرايس تقدحات حدا خوينم قريبا مالو أتم سبع لك أونت أول انتخونو إزران نهميان حدا مصحف غيرهم إيهم زقربو إزم مصحفتي أبتناي إبرايس تقدحات كم كلتا مصحف خوينم استقمتو نمجمريا غزي أبشعن 448 عامة مهرات إيو إزرا كهان إيو كومون عبي مراحي إيو ترجم شمو رديت حجز مالت كون كله ملء هواتو اجزابيرن حزب اجزابيرن مغلغاليو احليفو ازرا نتم 227 بممرح بليكيدان احديسو صحافه سبئي نيرو ازرا بتوسخي نت بنبي ارمياس تنغيرو زنبر هياو تصفا ايهودنا مدرون كمزتملسو ايو زارب ازرا حزب اسرائيل ناجزابير قال ممهر እንደገና አማሐዳራ ሀገራዊ ህይወት እቲ ህዝብ እዩ ነይሩ ازرا قال እግዚአብሔር ጥራይ አይኮነን ዝፈልጥ ነይሩ زأمنن زئززن دماي نيرو زتتصحفو العلماء مصحف إزرا نا إغزابير أموننت نمرأين نتناي تسفى مقدين محلاو أبتا مدرم اتهزبك كحس مخانو كارئي تصحفو اتكندك قال أم مصحف إزرا معراف شدشتا قطر إسران حدن زنو خوينو اتوم كامركو اتوم السودك إسرائيل اتوم نغزابير أملاخ إسرائيل كدليو كابرخصة هزب تهاجر اتفليو كلاتهم بلعو እግዚአብሔር ቤት አምላኽ እስራኤል ንምስራሕ አዳውም ከጽንዑ ኢሉ ንልብ ንጉስ አሶር ነባታቶም በመምላሱ አሕጊስዎም እዩሞ በዓል ቅጫ 7 መዓልቲ በሐጎስ አብዓሉ እዝራ ነትድሕሪ ቀዳማይ ዙር ዝርባቤል መሪሕዎ ዝተመልሰ ህዝቢ ኣብቲ ካልኣይ ዙር ድሕሪ 58 ዓመት ነቲ ህዝቢ መሪሑ ዝተመልሰ እዩ እዝራ ሓቀኛ ናይ እግዚአብሔር ሰብ ጅግና ንእስራኤል ኣብነት ዝኾነ ንኣናም ኣብነት ዝኾነና መራሒ እዩ أنا يدحر بايتان ناي مصحف إزرا كخون كله معراف حده نغس كيروس أيهود نعدم كملسو كمزا أززه قطري حده نكيروس نغس فارس أم مجمرت عمتو أتي بأف إرمياس التنقرق قال إغزيابير من تخفت سم إغزيابير نمنفس كيروس نغس فارس درخو أب كل منغس دمه بقالن بتصحفة كمزيلو أوجه كيروس نغس فارس كم زيبل እግዚአብሔር አምላኽ ሰማይ ኩለን መንግስታት ምድር ሃበኒ ንሱኻ ኣብታብ ይሁዳ ዘላ ኢየሩሳሌም ቤት ክሰርሐሉ አዘዘኒ ዝኾነ ይኹን ካብ ህዝቡ ኣብ ማእከልኩም ዘሎ ከዓ አምላኹ ምስኡ ይኹን ነቲ ኣብ ኢየሩሳሌም ዝነብር አምላኽ ንእግዚአብሔር አምላኽ እስራኤል ቤት ክሰርሐሉ ናብታ ኣብ ይሁዳ ዘላ ኢየሩሳሌም ይደይብ ኣብ ኩለን ቦታ ስደቱን ዝተረፈ ዘበለ ሰብ ድማ እቶም ሰብ እታ ቦታ ብጀካ እቲ ብፍቃዶም ነቲ ኣብ ኢየሩሳሌም ዘሎ ቤተ አምላኽ ዝወሃብሲ ببورورن بورقن بغنزبن بنسسان يحجزو قطري حمشته شعوتم واناتات ماي بيت أبوتات يهودان بنيامن كاناتن لواويانن نتعبير سالم زلا بيت እግዚአብሔር كسرحو كديبو أملاخ نمنفسهم زدرخو زبلو تلعلو اتم أبكابيهم زنبرو كلاتهم كعب بجكات بفقادهم زهبو هياب بحابرورن بورقن بغنزبن بنسسان بزخبره هياباتن أعداهم دقفو قطر شوعته نتي نبكدنات سركاب يرسالم أوتسيو أبيت أملخو أقميت وزنبره أوحو بيت እግዚአብሔር كا نغس كيروس أوتسو كيروس نغس فارس دما بيد متردات تتحز مزقب أوتسيو نشم يهودا نششبات صار فقيدو هابو فقدو خا أزئيو تحلو ورقي 30 شحلو برور كاشح كاراتات اسران تشعتن صواء ورقي 30 كال عينتو صواء برور 410 كال أقحا الشح كل أقحا ورقن برورن 5 شحن 400 نبره اتمرخات كاب بابيلون نبي يرسالم كديبو كلو شاشبات صارنز كله أديبو
إزرا معرف كلته كم مركز تمرسو إسرائيلويان قطري حدا توم دقي هاجر نبكدنا تصر نقص بابيلون ماريخوم زنبره أمو كم مركوا ديبهم نبي رسالم نبي يهودانن نفس وقفنا نبكتهم التمرسو زياتهم إيهم توم زربابيل زمتسو إياسو نهميا ساريا رعيلاي ماردوكواي بلشان مسيبار بيغواي روحهم بعانا إيهم قطر السب حزب إسرائيل إزئيو دقي فرعوش كلتشحن 270 كلتن دقي شافت ياسل 770 كلتن دقي أرح شوعت 275 دقي فحات مؤاب كاب دقي ياسون يابن كلتشحن 810 كلتن دقي علام شحن كلتن 254 دقي زاتو 945 دقي زكاي 760 دقي باني 642 دقي بيباي 623 دقي عزقاد شحن 222 دقي عدنا قام 666 دقي بيقواي كلتا شحن 56 دقي عدين 454 دقي عطير كاب على تزكياس 98 دقي بيتاي 323 دقي راح 110 دقي حشوم 223 دقي جيبار 95 دقي بيت لهم 123 سب نطفا 56 سب عناتوت 128 دقي عزماويت 42 دقي قريات عريمن كيفران بيروتن 743 دقي رامان جيبعن 621 سب ميكماش 122 سب بيت إيلن عين 223 دقي نيبو 52 دقي ماغبش 156 دقي كالاي إلام شحن 254 دقي حريم 320 دقي لودن حديدن أونون 725 دقي ياريكو 345 دقي سنا 3630 قطر 36 كهانات دقي يدعيا كابتي إياسو 973 دقي إيمر شعن 52 دقي فاشحور شعن 247 دقي حريم شعن 17 قطري 4 لواويان دقي ياسون قدمي إلن كاب دقي هوداويان 74 زمرت دق أصاف 128 قطري 4 كلتن دقي عقافرت دقي شالوم دقي عطير دقي طالمون دقي عقوب دقي عطيطا دقي شابوي زياتهم كلاتهم 139 نتينيم دقي تصيحة دقي حسوف دقي طابعوت دقي كيروس دقي سيعاح دقي فادون دقي لابان دقي حقبا دقي عقوب دقي حقاب دقي شاملاي دقي حنان دقي قادال دقي قحار دقي الرآية دقي رتسين دقي نقدا دقي غازم دقي عزا دقي فسحة دقي بساي دقي أسنا دقي معونيم دقي نفسيم دقي بقبو دقي حقوف دقي حرحور دقي باطلوت دقي محيدا دقي حرشا دقي بارقوس دقي سيسيرا دقي تماح دقي نتيعاح دقي عطوف قطري 55 دقي قلاو السلمون دقي ساطاي دقي السفروت دقي فرودا دقي يعالا دقي دارقون دقي قادل دقي شافتيا دقي حاتيل دقي اوكروت حصبايم دقي عمي قطر 58 كلاتهم نتيمون دقي قلاو السلمون 392 إيوم إزياتهم دما كابتال مالحين كابتيل حرشان كاب روب آدانن كاب إيمرن زديبو إيوم أمو كاب إسرائيل مخانهم ماي بيت أبطاتهم زرعومن كناغر زي كالو دك داليا دك طوبيا دك نقدا 652 كاب دكي كانت كا دك حبيا دك حقوص دك إيتي كاب أوالد بارزيلاي جيل عداوي سبيتي زوسده بسمومون التسمي بارزيلاي إيوم زياتهم تصحفت ولدهم دليو جناخي أيرخوون سلازي كم رخصات كاب كهنة تخلقلو اتير ترشيتا كان إريمن نتمي من كان كسع زتنسق كاب قدستي قدسان أيتبلع بلهم
قطري 64 كل اتي محبر بأكابو 42,360 نبرة بزي قلاو أمن أقرادو من نساتهم شوعات 37 نبرو ززمران دما 300 نبرو أفراسهم شوعات 136 أباقلهم 345 أقمالهم 435 أدوك 6,700 نبرو قطري 68 قال كابتم واناتات ماي بيت أبوتات كأبتا بيرسالم زلا بيت እግዚአብሔር مسمصو نتا بيت أملاخ قبل عليتا بوتا كسرحوا بفؤادهم ገንዘብ حبو نمزقب اتعيه زخون ككم عقمهم 61,000 دريك ورقي 5,000 تلنتبرور لبس كهنت دمام يتحبو قطر 7 كانتن لواويانن قال كابت هزبن زمرتن أقافرتن يتنيمن كأب كتماتاتهم إسرائيل دما كلاتهم أب كتماتاتهم تأمتوا مصحف إزرا معرف 3 مسوئي كم بحدش كم استسرحه قطري 1 اتا 7 ورحي مسمت قدما دك إسرائيلون أب كتماتاتهم مستقمطوا اتم حزب كم حدث كوينهم نبي يرسالم تأكبوا شعو إياسو وديه صادقن أحواتو كانتن زربابيل شألتيلن أحواتن كم تأب حق موسى اتني أملاخ سب اتتصحفه قبل عليو زحرر مسوات خقربلو تنسيهم مسوئي أملاخ إسرائيل شرحو نت مسوئي خا أبتبوتو أمبرو بتم أكابيهم زلو حزبتات اتهاجر تشبيرهم نبرو أمو نجزي أبير زحرر مسواتي قبل عليو أعرقو بجحتن مشتن أعرقو كم تتصحف دما بعال داس عبعلو كم تن معلتي التمدب قصري معلتن معلت زحرر مسواتي أعرقو دحرز دما اتناي ورتك زحرر مسواتن ناي سرق ورحن ناي كل قدس بعلات እግዚአብሔርን نتناي كلهم ناي فقاد مسواتي እግዚአብሔር فتيوم زسوءون أعرقو كبتا 7 ورحي بقداميت معلتي اتن እግዚአብሔር زحرر مسواتي كأعرقو جمرو مقدس እግዚአብሔር قنا يتمسرتن نبره نو أرت أمنن نتصربت عنجيتن دما كم تكيروس نقص فارس زعززلهم جنزب نسيدناويانن تيروساويانن عنجيتو قدروس كاب ليبانوس ببحرينا يافو مئنت كم تسألهم مبلعن مستن زيتن حابو بيت مقدس كهنت كم زجمره قطر 8 نبتا أبي يرسالم زلا بيت أملاك كاب زمتصو خا أب كالئت عمت أبتا خالئت ورحي زربابيل ودسلاتي إلن إياسو ودهي صادقن اتم زترفو أحواتهم كهناتن لواويانن اتم كامركو نبي يرسالم زمتصو كلاتهم كوينهم بيت እግዚአብሔር كسرحو جمرو نلواويان كاب ود 10 عمت نلعلي نعيو بيت እግዚአብሔር كحلو أقموهم شعو إياسو مسدقن أحواتن قدما إلن دقن دق يهودا دق حناداد كامس دقومن مس أحواتهم لواويان كوينهم نتم عيو بيت أملاخ زعيو كحلو كم حدثب كوينهم دوبلو قطر 10 اتم هلتي مقدس እግዚአብሔር كسرت خلوخا اتم كانت دما لبيسهم ملخت حيزم لواويان دق أصافكا صناصل حيزم كم تسرع داويت نغس إسرائيل نግዚአብሔር كمسغن دو إلهم نبرو نسحياواي إيمو محرتخا أب إسرائيل نزل عالم إيو النابلو نحد حدوم النا تقبابلو نግዚአብሔር بمزمور أخبرون ودسون اتم حزب كلاتهم كا بيت እግዚአብሔር سلا تسرته عو إلهم إلل النابلو نግዚአብሔር أمسغنو بزحات كابتم كاناتن لواويانن واناتات ماي بيت أبوتاتن نتقداماي بيت زرعيو أرغوتي خا زابيت زيا أب قدميهم مستسرتت عو إلهم بخيو بزحات سبات دما بتحقواس عو إلهم يجدرو نبرو
እትህዝቢ በሐጎስ ዓው ኢሉ ይጭድር ነበረ እትድምጽ ከዓ ክሳዕ ርሑቕ ይስማዕ ነበረ እሞ እትህዝቢ ነቲ ድምጽ ይጭድር ተሐጎስ ካብ ድምጽ ብኽያት እትህዝቢ ክፈልዮ ኣይከኣለን ሰላም ለኪ መጽሓፍ እዝራ ራብዓይ ምዕራፍ ቤተ መቕደስ ከይሰርሑ ከም ዝተቃወምዎም ቁጥሪ 1 እቶም ጸላእቲ ይሁዳን ቢንያምን ከዓ እቶም ተማሪኾም ዝነበሩ ንእግዚአብሔር ኣምላኽ እስራኤል መቕደስ ከም ዝሰርሕሉ ምስ ሰምዑ ናብ ዝሩባቤልን ናብ ዋናታት ማይ ቤት ኣቦታትን ቀሪቦም ንሕና ከዓ ከመኻትኩም ኣምላኽኩም ንደሊ ኣሉና ካብታ ኤስራ ሕዶን ንጉስ ኣሶር ናብ ዘምጻና መዓልቲ ጀሚርና ድማ ንኡኡ ሰዊኢና ኢና እሞ ምሳኻትኩም ክንሰርሕ ንደሊ ኣሉና በልዎም ዝሩባቤልን ኢያሱን እቶም ዝተረፉ ዋናታት ማይ ቤት ኣቦታት እስራኤልን ግና ንሕናስ ከምቲ ቂሮስ ንጉስ ፋርስ ዝኣዘዘና በይንና ንእግዚአብሔር ኣምላኽ እስራኤል ደኣ ንሰርሓሉ እምበር ንስኻትኩም ምሳና ኮንኩም ንኣምላኽና ቤት ክትሰርሕሉ ኣይግባኣኩምን እዩ በልዎም ሽዑቶም ህዝቢ ተሃገር ኢድ ህዝቢ ይሁዳ ኣድኮሙ ከይሰርሑ ድማ ፈራርህዎም ነቲ ምኽሮም ከፍርሱ ድማ መኻሮ ተሻይጡሎም እዚ ከዓ ብኩሉ ዘመን ቂሮስ ንጉስ ፋርስ ክሳዕ መንግስቲ ዳርዮስ ንጉስ ፋርስ ኮነ ቁጥሪ 6 ሓሽዊሮስ ምስ ነገሰ ድማ በመጀመርታ መንግስቱ ንሳቶም ኣብ ልዕልቶም ኣብ ይሁዳን ኢየሩሳሌምን ዝነብሩ ክስ ይጽሓፉ ብዘመን ኣርታሕሽስታ ከኣብ ሸላም ሜትረዳት ጣብኤልን እቶም ዝተረፉ ብጾቱን ናብ ኣርታሕሽስታ ንጉስ ፋርስ ጽሓፉ ጽሕፈት እታ ደብዳቤ ከዓ በኣርማይስጥ ተጻሒፉ ነበረ እሞ በኣርማይስጥ ድማ ተተርጎመት ቁጥሪ 8 ርሑም እቲ ሹሙን ሻምሻይ እቲ ጽሓፍን ናብ ንጉስ ኣርታሕሽስታ ከምዚ ኢሎም ኣንጻር ኢየሩሳሌም ደብዳቤ ጽሓፉ ሽዑ ርሑም እቲ ሹሙን ሻምሻይ ጽሓፍን እቶም ዝተረፉ ብጾቶም ዲናውያንን ኣፍረስተካውያንን ጠርጳላውያንን ኣፍረሳውያንን ኣርካውያንን ባቢሎናውያንን ሻሽካውያንን ዲዳውያንን ኤልማውያንን እቶም እቲ ዓብይን ክቡርን ኦስናፈር ኣጊዕዙ ኣብ ከተማ ሰማርያ ዘቐመጦም ካልኦት ህዝብታትን እቶም ዝተረፉ ኣብ ስግር ክነብሩባን ወዘተ ኮይኖም ጽሓፉ ቁጥሪ 11 ቅዳሕታ ናብ ንጉስ ኣርታሕሽስታ ዝሰደድዋ ደብዳቤ እዚ እዩ እቶም ሰብ ስግር ክነብሩባ ባሮትካ ወዘተ እቶም ካባኻ ዝደየቡ ኣይሁድ ናባና ናብ ኢየሩሳሌም ከም ዝመጹ እሞ ነታ ዓለወኛን ክፍእትን ከተማ ይሰርሕዋ ከም ዘለዉ መካበበይኣ ከዓ ከም ዝፈጸሙ መሰረታ ድማ ከም ዘጽንዑ ንጉስ ይፍለጥ ሕጂ ከዓ እዛ ከተማ እዚኣ እንተተሰሪሓ መካበይኣውን እንተተሓዲሱ ግብርን ፈሰስን ተጎን ከም ዘይሂቡ እሞ መዝገብ ንጉስ ከም ዝጐድእ ንጉስ ይፍለጥ እምበኣርሲ ንሕና ጨው ቤት ንጉስ ካብ እንበልዕ ጉድኣት ንጉስ ኢልና ክንርኢ ዘይግባአና እዩ ስለዚ ልኢኽና ንንጉስ ኣፍለጥናዮ ኣብ መጽሓፍ ዛንታ ቦታትካ ይመርምሩ እዛ ከተማ እዚኣ ዓላዊት ከተማ ከም ዝኾነት ንነገሥታትን ናውራጃታትን ከም ዝጐድአት ካብ ጥንትኻ ኣብኣ ዕግርግር ከም ዝገበሩ ኣብቲ መጽሓፍ ዛንታ ክትረኽቦን ክትፈልጦን ኢኻ ብኡ ምኽንያት ድማ እዛ ከተማ እዚኣ ፈረሰት እዛ ከተማ እዚኣ እንተ ደኣ ተሰሪሓ መካብያ ከዓ እንተ ተሓዲሱ ስግር ክነብሩባ ክፍሊ ከም ዘይብልካ ንንጉስ ነግር ኣሉና ቁጥሪ 17 ንጉስ ኣብርሑም ሻምን ኣብ ሻምሻይ ጽሓፍን ኣብቶም ኣብ ሰማርያን ኣብ ካልእን ኣብ ስግር ክነብሩባ ዝተረፉ ብጾቶምን ከምዚ ኢሉ ምላሽ ሰደደ ሰላም ወዘተ እታ ናባና ሰደድኩምዋ ደብዳቤ ብግልጺ ኣብ ቅድመይ ተነቢባ ኣነ ድማ ክምርምሩ ኣዘዝኩ መርመሩ እሞ እታ ከተማ ካብ ጥንቲ ጀሚራ ኣብ ነገሥታት ከም ዝተንስአት ኣብኣ ድማ ሽፍትነትን ሁከትን ከም እተገብረ ተረኽበ ኣብ ኢየሩሳሌም ከዓ ንስግር ክነብሩባ ዝነበረ ኩሉ ሃገር ዝገዝኡ ሓያላት ነገሥታት ነበሩ ግብርን ፈሰስን ተጎን ከዓ ናታቶም ይወሃብ ነበረ እምበኣርሲ ካባይ ትእዛዝ ክሳዕ ዝወሃብ እቶም ሰባት ስራሕ ክሓድጉ እታ ከተማ ከዓ ከይትስራሕ ኣዘዙ
በዚ ነገር እዚ ሸለል ከይትብሉ ተጠንቀቁ ስለምንታይ እቲ ነገስታት ዝጎድእ ክፉእ እናበዝሐ ዝኸይድ ዕዮ ቤተ መቕደስ ከም ብሓድሽ ከም ዝጀመረ ቁጽር 23 እታ ቀዳሕ ደብዳቤ ንጉስ ኣርተሕሽስታ ናብ ቅድሚ ሩሒሙን ሻምሻይ ጸሓፍን ኣብ ቅድሚ እቶም ብጾቶምን መስተነበጥ ቀልጢፎም ናብ ኢየሩሳሌም ናብቶም ኣይሁድ ከዱ እሞ ብቕልጽምን ብሓይልን ካብ ምዕያይ ኣብኰርዎም ሽዑ ዕዮ እታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ቤት እግዚኣብሔር በኾረ ክሳዕ እታ ካልእቲ ዓመት መንግስቲ ንዳርዮስ ንጉስ ፋርስ ከዓ በኾረ መጽሓፍ እዝራ ሓሙሻይ ምዕራፍ ቁጽሪ 1 እቶም ነቢያት ከዓ ነቢ ሃጌን ዘካርያስ ወዲ ዒዶን ነቶም ኣብ ይሁዳን ኣብ ኢየሩሳሌም ዝነብሩ ኣይሁድ ናታቶም ብስም ኣምላኽ እስራኤል ተነበይሎም ሽዑ ዝሩባቤል ወዲ ስላቲኤልን ኢያሱ ወዲ ጻዳቅን ተንስኡ ኣብ ኢየሩሳሌም ቤት ኣምላኽ ክሰርሑ ከዓ ጀመሩ ምሳታቶም ኮይኖም ድማ ነቢያት ኣምላኽ ይድግፍዎም ነበሩ ቁጽር 3 በቲ ጊዜ እቲ ኣብ ስግር ክንየውሩባ መስፍን ዝነበረ ታታናይን ሻታር ባዝናይን እቶም ብጾቶምን መጺኦም ከም ዝበልዎም ነዛ ቤት እዚኣ ክትሰርሕዋ ነዚ መካብያ እዚውን ክትሕድሱ መን ኣዘዘኩም ሽዑ ከምቲ ዝኾነ ጌርና ስም እቶም ነዚ ዕዮ እዚ ዝዓየዩ ሰባት ነገርናዮም ዓይኒ ኣምላኾም ግና እቶም ዓበይቲ ኣይሁድ ነበረት እሞ እዚ ነገር እዚ ንዳርዮስ ክሳዕ ዝነግሩን ምላሽ ድማ ብዛዕባኡ ደብዳቤ ክሳዕ ዝመጽን ነቲ ዕዮ ኣየብከርዎምን ቁጽር 6 እቲ መስፍን ስግር ክንየውሩባ ታታናይን ሻታር ባዝናይን እቶም ስግር ክንየውሩባ ዝነብሩ ብጾቶም ኣፍረስካውያንን ናብ ንጉስ ዳርዮስ ዝሰደድዎ ደብዳቤ ቅዳሕ እዚ እዩ ናብኡ ደብዳቤ ሰደዱ ኣብኡ ከዓ ከምዚ ተጻሒፉ ነበረ ኩሉ ሰላም ንንጉስ ዳርዮስ ንሕና ኣብ ግዝኣት ይሁዳ ናብ ቤት እቲ ዓብዪ ኣምላኽ ከም ዝኸድና ንጉስ ይፍለጥ ንስኻ ኣብ በርባዕተ ዝመኣዝኑ ኣእማን ትንደቕ ኣላ ኣብ መናድቓ ድማ ኣዕፃው ይግበሮ ኣሎ እዚ ዕዮ እዚ ብጥንቃቐ ይዕየ ኣብ እዳዎም ከዓ ይሰልጠሎም ኣሎ ሽዑ ነቶም ዓበይቲ ነዛ ቤት እዚኣ ክትሰርሑ ነዚ መካብያ እዚውን ክትሕድሱ መን ኣዘዘኩም ኢልና ጠየቕናዮም ስም እቶም ኣብ ልዕሊኦም ዘለዉ ሰባት ምእንቲ ክንጽሕፍ ከነፍልጠካ ኢልና ስሞም ሓተትናዮም እቲ ዝመለሱልና ቃል ከዓ እዚ እዩ ንሕና ባሮት እቲ ኣምላኽ ሰማይን ምድርን ኢና ቅድሚ ብዙሕ ዓመታት ተሰሪሓ ዝነበረት ሓደ ዓብዪ ንጉስ እስራኤል ሰሪሑ ኣእኺልዋ ዝነበረ ቤት ድማ ንሰርሕ ኣሎና ኣቦታትና ነቲ ናይ ሰማይ ኣምላኽ ምስ ኣኸረይዎ ግና ኣብ ኢድ እቲ ከለዳዊ ንቡክደነፆር ንጉስ ባቢሎን ኣሕሊፉ ሃቦም ንሱ ከዓ ነዛ ቤት እዚኣ ኣፍረሳ ነቲ ህዝቢ ድማ ናብ ባቢሎን ማርኾ ንቂሮስ ንጉስ ባቢሎን ኣብ መጀመርታ ዓመቱ ግና እዛ ቤት ኣምላኽ ክትስራሕ ንጉስ ቂሮስ ኣዘዘ እቲ ናይ ቤት ኣምላኽ ኣቕሑ ወርቅን ብሩርን ንቡክደነፆር ካብቲ ኣብ ኢየሩሳሌም ዘሎ መቕደስ ወሲዱ ናብ መቕደስ ባቢሎን ዘግዓዞ ንጉስ ቂሮስ ካብ መቕደስ ባቢሎን ኣውፂኡ ንሻሽባጻር ንዝበሃል መስፍን ገይርዎ ዝነበረ ሃቦ እዚ ኣቕሑ እዚ ይውሰድ እሞኪድ ኣብታ ኣብ ኢየሩሳሌም ዘላ መቕደስ ኣንብሮ እታ ቤት ኣምላኽ ድማ ኣብታ ቦታኣ ትሰራሕ በሎ ሽዑ ሻሽባጻር መጺኡ ነታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ቤት ኣምላኽ ሰረታ ካብ ሽዑ ጀሚራ ከዓ ክሳዕ ሕጂ ትስራሕ ኣላ ግና ድማ ኣይተፈጸመትን እምበር ንንጉስ ከምዚ እንተዳ ባሃቢልዎስ እዛ ኣብ ኢየሩሳሌም ዘላ ቤት ኣምላኽና ክትስራሕ ካብ ንጉስ ቂሮስ ተኣዚዙ እንተደኣ ኮይኑ ኣብቲ ኣብ ባቢሎን ዘሎ ቤት መዝገብ ንጉስ ይደለ ብዛዕባ እዚ ነገር እዚ ከዓ ንጉስ ፍቓዱ ይልኣኸልና ሰላም ለኪ መጽሓፍ እዝራ
معرف شدشته تأزاز نقص كيروس كم استرخبه قطري حدا شعو نقص داريوس أبتا أبابيلون مزاقبتي تنبير وازن برت بيت مصحفتي كداليو أزازة أب أحماتا أبتي أب قزعات ميدون زلو أدراش إزنقر إزي نمذكرتا تتصحفو حدا خطاب ترخبه قطر سلسته بقداميت عمت نقص كيروس إزي تأزاز إزي أزازة اتا أبير سالم زلا بيت أملاخ اتا مسواتي زسو أولا بوتا اتا بيت تسرح مسرتات صنع يخون قموتا سسأمت مقفعها سسأمت 4 زمأزنو أعمان 3 مسرق حدا مسرق دم حدش انجيتي يخون واقو قنا كابيت نقوسي كفل اتناي بيت أملاخ أقحو وركن برورن نبوكدنا تركب مقدس يرسالم وسيدو ناب بابيلون زم تصوخا أم مقدس يرسالم نابوتو يملس أبيت أملاخ دما أمبرو داريوس اتسرح بيت مقدس كقصل عززة قطر شدشته مبار أتا تاتناين مسفن سجر كني وروبا نسخة شاتر وزناي نسخاتكم كأب صوتهم سب أفرسك سجر كني وروبا زلهم كابو رحقو اتعيو بيت أملاخ اتعي حدقو اتجزائي أيهودن تم عبيت أيهودن نتابيت أملاخ أبوتا أي يسرحوا قطر شمنته نتم عبيت أيهود كتقبروا لهم زقباء اتبيت أملاخ من تخسرحو اتعيون من تخيبا كرسي اتزخفل كابتي كاب كيني وروبا زوات سقبري كاب جنزب نقص نتم سبات كوهب عززكو نأملاخ سماي تعم جنا من تكقربولون من تهيوت نقص ندقون كا كتليلوس كله زدل نجرنا أملاخ سماي زحرر مسواتي زرابعتن دعولن جناشلن سرناين شون وينن زيتن اتوم أبير سالم زلو كهنات زبالكم كلون نمعلتي كيف كركم هابون نزت إزاز زي زلوت أزبال السب كبيتو جندي يوسدو ما تخيلهم أبو يشنكروه بزمغنيات زدما بيتو قدوف كتكون عزيزة اللهو نزك الوت النتا أبير سالم زلا بيت أملاك كفرسان إلو زرقح زبالا نقصن هزبن دما اتسمو أبعاز زحدره أملاك يطفعيو أنا داريس أززكو بتنقعي يقبروا ممرق بيت مقدس قطر 13 شعو تاتاناي اتمسفن سجر كني وروبان شاتار بازناين اتوم بصوتومن نقص داريس ليخو سلازا عززة بتنقعي قبروا اتوم عبيتي أيهود كأسرحو كم تتأزاز أملاخ إسرائيلن كم تتأزاز كيروسن داريوسن أرتحشستا نقص فارسن بتنبيت النبي حقن زكرياس ودي عيدون تدقيفهم قنعلهم عيهم فتسموه اتابيت دما بسالسيت عامت منقستو نداريوس كورحي عدار بسالسيت معلتي تفتسمت دك إسرائيل كاناتن لواويانن كلهم اتوم زترفو كالوت مروخاتن كوينهم نتي مقداس بيت أملاخ تحقيسهم أبعلو نمقداس اتابيت أملاخ كاك 100 زرابع 300 دعول 400 جنشل كم قطري اتم نجدات إسرائيل دمان كلاتهم إسرائيل نمسوات حتيات 10 تديبلا أقربو كم تأم تصحف موسى تصحفو زلخا كانتن ببسرعتهم لواويان ببخفلم أبي يرسالم نأملاك كغلغلو أقومو بعل فاسيكا قطر 19 اتم كامركو تمرسوخا كابتا قدامي تورحب بمبل 14 معلتي فاسيكا أبعلو كانتن اللواويانن كم حدثب كوينهم نتسيهم نبرو أمو كلاتهم نتسهو نتم كامركو التملسو كلاتهم نحواتهم كانتن نرأسهم فاسيكا حردو اتم كامركو التملسو دك إسرائيلن اتم نجزابير أملاق إسرائيل كدوليو كابرخصت هزبي اتاقر التفاليو كلاتهم بلعو اجزابير سي بيت أملاق إسرائيل نمسرح أعداهم كتصنعيلو نلب نقص أصر نباتاتهم بمملاسو أحقسوهم إيومو بعال كتشا شوعت معتي بحقوس أبعلو سلام لك
إزرا معرف شوعته إزرا نبي يرسالم كم زمته قطر حده دحرزي نجر إزيخا بمنجست أرتحشستا نقص فارس إزرا ود ساريا ود أزاريا ود حلقيا ود شالوم ود صادق ود حيطب ود أماريا ود أزاريا ود مرايوت ود زرحيا ود عزي ود بوكي ود أبشعة ود فينهاس ود الأزار ود أرون لك كهنات إزرا إزي كاب بابلون ديبه نسو أبتي إغزيابير أملاخ إسرائيل زهبوه حق موسى فطون صحاف نبره إيد إغزيابير أملاخ دما مسؤ نبرت مو زدلي كل نقص حبو كاب دك إسرائيل كاب كهناتن كاب لواويانن كاب زمرتن كاب أغافرتن كاب نتين من كاب 7 عمت نقص أرتحشستا مسؤ نبي يرسالم ديبو أبتا 7 عمت نقص أب 5 ورحي نبي يرسالم متى كاب قداميت ورحي بقداميت معلتي كاب بابلون كديبو جمرو اتحياويت إيد أملاخو مسؤ سلزنبرت بتا 5 ورحي بقداميت معلتي نبي يرسالم متى إزرا حق إغزيابير نممرمارن نمغبارن سرعة فردن كا أب إسرائيل كمهرنسي لبو أدالوه نقص أرتحشستا نإزرا زهابو ملأختي قطر 11 نقص أرتحشستا نإزرا اتكهن اتي كاب إغزيابير نإسرائيل اتوهبت إزازاتن حقاقاتن زصحف صحافي زهابو دبدابك دح زئيو قطر 12 كاب أرتحشستا نقص نقص نإزرا كان فلات صحاف حق أملاخ سماي سلام وزته كاب حزب إسرائيل كاب كاناتومن كاب لواويانن نبي يرسالم كخيد زدلي أم منغستي زلو كله مسخا يخد إلى عزيز اللخو بتي أبيد كازلو حق أملاكا نيهودان نيرسالمن كتمرمر اتنقسن مماخرتن نتي أبي يرسالم زنبر أملاك إسرائيل بفقادم زهبو برورن وركن نتي أب زل هجر بابلون زرخب كايو كل برورن وركن دما مستي كاب حزبن كاب كهاناتن بفتاو اتوفيه هياب نتا أبي يرسالم زلا بيت أملاخهم فتيوم زقربو كتوسط كاب نقسن كاب توم شوعت مماخرتن تلاقيك كائخا حجدما بزي جنزب إزيجيركم زرابعتن دعولن جناشلن مستي مسوات بالعمن مسوات مستؤمن تجيكا تشاهد مو أبتابي يرسالم زلا مسوي بيت أملاكم أغربو قطر 18 بتز ترف برورن ورقنكا نأخان نحوات كان قنع كوينو اترأيكا كم فعاد أملاككم قبرو اتين مقلقال بيت أملاكا اتوهاب أحد ما أبقلمي أملاك يرسالم حب نبيت أملاكا زدلك تهب زقباكا كال نقركا كاب بيت مزقب نقص حبو أنا النقص أرتحشستا دمانتهم سقركن يوروبا زلو كلهم تحستي مزاقبتي عززكو إزرا كهن اتتصحف حقي أملاك سماي كابخاتكم زدليو زبلك كسعميت تالنت برورن كسعميت كيرو سرناين كسعميت بات وينن كسعميت بات زيتن شوكا بزي سفري تجيكم حبو اتي أملاك سماي زاززو زبلن بيت أملاك سماي بتنقاقا يوهب سلمنتاي أبلعل منغستي نقسن أبلعل دوكون قطعا زمت قطر 24 نخلاتم كانت لواويان زمرتن أغافرتن نتيني من نزبيت أملاخ زغلغلون دما غلا غبرن فسسن توغون كودكم كمزي غبا نفلطكم اللونا قطر 25 نسخة إزرا دما كمتن اتي أب إدكا زلو طبب أملاكا نتيكن يوروبا زلو كل حزبي زدانيو اتهم حقي أملاكا زفلتو كلاتم فردتن دانياتاتن غبرلهم نتحق زي فلتكا مهارو نحق أملاكان حق نقصن زي قبرقا وي نموت وي نسدت وي نعدا بغنزة وي نما أسرت بقلطو في فردو إزرا نقزي أبير كمزة مسكنة قطري 28 نتا أبير سالم زلا بيت قزي أبير كخبر إلو كمز زبالة نجر أبلب نقص جبره نعيدما أبكرمي نقصن مماخرتون أب كلاتهم حيالات حلاق نقصن محرت زجبر اللي إجزي أبير أملاخ أبطاتنا يمسكن أنا خابتها قبل علي زلا إيد إجزي أبير أملاخي برتاخو كاب إسرائيل دما مساي كديبو حلاقو أكبكو
መጽሐፍ እዝራ ሻሙናይ ምዕራፍ ካብ ስደት ምስ እዝራ ዝተመልሱ ሰባት ቁጽሪ 1 እቶም ዋናታት ማይ ቤት አቦታት እዚኣቶም እዮም። እቶም ብመንግስቲ ንጉስ አርታሐሽስታ ካብ ባቢሎን ምሳይ ዝደየቡ ከዓ መጽሐፍ ወለዶም እዚ እዩ። ካብ ደቂ ፊንሃስ ገርሾም፣ ካብ ደቂ ኢታማር ዳንኤል፣ ካብ ደቂ ዳዊት ሓጡሽ፣ ካብ ደቂ ሸኽንያ፣ ካብ ደቂ ፍርዖሽ ዘካርያስ ከም ትጽሕፈት ወለዶኦም ከዓ ምስኡ 150 ተባዕታይ ተቖጽሩ። ካብ ደቂ ጳሓት መኣብ ኤልሆ ዒናይ ወደ ዛራሕያ ምስኡ ድማ 200 ተባዕታይ። ካብ ደቂ ሸኽንያ ወደ ያሕዛኤል ምስኡ ከዓ 300 ተባዕታይ። ካብ ደቂ ዓዲን ድማ ዓቤት ወደ ናታን ምስኡውን 50 ተባዕታይ። ካብ ደቂ ዔላም ከዓ ኢሻዕያ ወደ ዓታልያ ምስኡን 70 ተባዕታይ። ካብ ደቂ ሻፍጥያ ድማ ዛብድያ ወዲ ሚካኤል ምስኡን 80 ተባዕታይ። ካብ ደቂ ዮአብ ዓብድያ ወዲ ይሕኤል ምስኡ ድማ 218 ተባዕታይ። ካብ ደቂ ሸልሚት ከዓ ወዲ የሴፍያ ምስኡ ድማ 160 ተባዕታይ። ካብ ደቂ ቢባይ ከዓ ዘካርያስ ወዲ ባባይ ምስኡን 28 ተባዕታይ። ካብ ደቂ ዓዝጋድ ድማ يحنان ودعطان مسؤون 110 تبعتاي. ካብ ደቂ ዓዲናቃም ድማ እቶም ዳሕሮት ስሞም እዚዩ الفلتن يعائلن شمعيان مساتاتمون 60 تبعتاي. ካብ ደቂ ቢግዋይ ከዓ ዑታይን ዘብዳን مساتاتمون 7 تبعتاي. እዝራን አገልግሎት ቤተ መቅደስ ዝኾኑ ለዋውያን ከም ዘረከበ ቁጥሪ 15 ናብ ሓዋ አቢሉ ናብ ዝውሕዝ ሩባ ድማ አከብክዎም أبو سفيرنا خا 3 معلت جبرنا أب حزبن أب كهناتن دما دلخ أمو أبو كبدك لوي حدا قائر خبكن شعونتهم حلقون العزر نأرائل نشمعيان الناتانن نيرابين نيلناتانن نناتانن نزكارياسن نمشلامن نتم مهران كأن يرابن نيلناتانن صوعه نبتي أبوتا كاسفيا حلقة زنبرة نبي إدو سردكوم اتنتم أبوتا كاسفيا زنبور إدون أحواتون اتنمن نبيت أملاخنا أقلقلتم انت خصدلنا قاء كزاربوهم زقبوهم قالت أب أفهم أنبركو كمت أبلعلنا زنبرت حياويتي دا أملاخنا قاء كبدك محلي أزيبله زنبر السبعي ودلوي ود إسرائيل شاربيا دما مسدقون أحواتون 18 أمسؤولنا حشبيا مسؤو دما يشعيا كبدك مراري مس أحواتون دقو من إسرا كابنتينم دما داويتن حلاقون لنلواويان كغلغلو زمززوهم 200 إسران نتينمن نزياتهم كلاتهم ببسمهم اتتصوعوا سددلنا إزرا صومن صلوتن كمزا أوجه قطر 21 أنا دما أبكر مكزيابير أملاخنا رأسنا كنوارد نانا نهتساناتنا نقلو طريتنا كنعت مقدي كابو كنلمن إليه أبربا هوا صوم أوجكو ننقص إذ እግዚአብሔር አምላኽና ንዝደለይዎ ኩላቶም ንጽቡቕ ሰልጢኑን ኩራኡን ግና ኣብ ልዕሊ እቶም ዝሓደግዎ ኩላቶም ከም ዝኾነ ኢልናዮ ነበርና እሞ ስለዚ ኣብ መገዲ ካብ ጸላእትና ከድሕኑና ጽፍራን ፈረሰኛታትን ምንማን ሓነኩ ብዛዕባ ዝኻ ጾምናን ኣብ አምላኽና ጸለናን ንሱ ድማ ሰምዓና ንቤተ መቅደስ ዝቐረበ ህያብ ቁጥሪ 24 ካብ ሊቃነ ካህናትካ 12 ሸርብያን ሓሽብያን ምሳታቶም ድማ ካብ ኣሕዋቶም 10 ፈለኹ እቲ ንጉስን መማኽርቱን ሓለቆውን እቶም ካብ እስራኤል እተረኽቡ ኩላቶምን ንቤተ ኣምላኽና ዝቐደሱ ህያቦም ብሩርን ወርቅን ኣቑሑን መዘን ኩሎም 650 ታለንት ብሩር ኣቑሑ ብሩር ድማ 100 ታለንት ወርቂ 100 ታለንት 20 ጽዋዕ ወርቂ ከዓ 1000 ዳሪክ التمزنا كل تجحلو دما كم ورقي زمخبارو كاب صروي زنصبارق اسرازي التسرحه اقحو مزينه اب ايدوم حبكوم ناتاتم دما نسخاتكم نغزيابير التقدسكم ايهم ز اقحون قدس ايو اتورقن برورن كا نغزيابير املاح ابوتاتكم ناي فقاد هياب ايو اب قدمي لقاونت كهناتن لواويانن اب قدمي حلقو ماي بيت ابوتات اسرائيلن اب يرسالم اب تخفلتات بيت እግዚአብሔር كساعت مزنو تتنققن حلون بلكوم
እቶም ካህናትን ሌዋውያንን ከዓ ናብ ኢየሩሳሌም ናብ ቤት ኣምላኽና ክወስድዎ ብሩርን ወርቅን ኣቑሑን ብሚዛን ተቐበሉ። ናብ ኢየሩሳሌም ከም ዝተመልሱ ቁጥር 31 ብቐዳመይቲ ወርሒ ብመበል 12 መዓልቲ ከዓ ናብ ኢየሩሳሌም ክንከይድ ካብ ሩባ ኣሃዋ ተለዓልና። ኢድ ኣምላኽና ድማ ኣብ ልዕልና ነበረት እሞ ኣብ መገዲ ካብ ኢድ ጸላእን ካብ ድቡቕን ኣድሓነትና። ናብ ኢየሩሳሌም ድማ በጻሕና። ኣብኣ ከዓ 3 መዓልቲ ተቐመጥና። በታ 4ይቲ መዓልቲ ድማ እቲ ብሩርን ወርቅን እቲ ኣቑሑን ኣብ ቤት ኣምላኽና ብኢድ ሜርሞት ወዲ ካህን ኡርያ ተመዘነ። ምስኡ ድማ ኣልዓዛር ወዲ ፊንሃስ ነበረ። ምሳታቶም ከዓ እቶም ሌዋውያን ኢዝባድ ወዲ ኢያሱ ንዓድያ ወዲ ቢኒ ነበሩ። ኩሉ ተቖጽረን ተመዝነን። በቲ ጊዜ እቲ ከዓ ኩሉ እቲ ተመዝነ ተጻሕፈ። ቁጥሪ 35 እቶም ኣብ ምርኮ ነይሮም ዝመጹ ምሩኻት ንኣምላኽ እስራኤል ዝሓርር መስዋዕቲ ኣቕረብሉ። 12 ዝራብዓት ስለ ኩሎም እስራኤል 96 ድዑል 77 ገንሸል 12 ዲዌላ ከዓ ንመስዋዕቲ ሓጢኣት ኣቕረቡ። እዚ ኩሉ ንእግዚኣብሔር ዝሓርር መስዋዕቲ ነበረ። እቲ ትእዛዝ ንጉሥ ንመኳንንቲ ንጉሥን ስግር ክንየው ሩባ ንዝነብሩ መሳፍንትን ሃብዎም። ንሳቶም ከዓ ንህዝብን ንቤት እግዚአብሔርን ሓገዙ። መጽሓፍ እዝራ ምዕራፍ 9 መውስቦ ኣብ መንጎ ኣይሁድን ኣሕዛብን ቁጽሪ 1 እዚ ነገር እዚ ምስ ተወደአ ድማ እቶም ሓላቑ ናባይ ቀሪቦም ከም ዝበሉ ህዝቢ እስራኤልን ካህናትን ሌዋውያንን ካብ ህዝብታት እታ ሃገር ኣይተፈልዩን። እረ ከምቲ ናይ ከነዓናውያን፣ ናይ ሒታውያን፣ ናይ ፈርዛውያን፣ ናይ በሳውያን፣ ናይ ዓመናውያን፣ ማዕባውያን፣ ናይ ግብፃውያን፣ ናይ ኣሞራውያን ጽያፍ ይገብሩ ኣለዉ። እዚ ከዓ ናታቶምን ንደቆምን ካብ ኣዋልዶም ስለ ዝወሰዱ ነቲ ቅዱስ ዘርኢ ከዓ ምስ ኣሕዛብ እዘን ሃገራት እዚአን ስለ ዝጸንበሩ እዩ። ነዚ ዓመፃ እዚ ዝጀመረውን ኢድ እቶም ሓለቆን መኳንንትን እዩ። ቁጽሪ 3 ነዚ ነገር እዚ ምስ ሰማዕኹ ድማ ክዳነይን ባርኖሰይን ቀደድኩ፣ ጸጉር ርእሰይን ጭሕመይን ከዓ ነጸኹ፣ ሓዚነ ድማ ኮፍ በልኩ። ሽዑ እቶም ንቓል ኣምላኽ እስራኤል ዝፈርሁ ኩላቶም ብዛዕባ ዓመፃቶም ካብ ምርኮ እተመልሱ ናባይ ተኣከቡ። ኣነ ከዓ ክሳዕ እቲ ናይ ምሸት መስዋዕቲ ብልዒ ሓዚነ ኮፍ በልኩ። ብጊዜ መስዋዕቲ ምሸት ከዓ ምስ ቅዱድ ክዳነይን ባርኖሰይን ካብ ሓዘነይ ተንሳእኹ። ብብርከይ ተንበርኪኸ ድማ ኣእዳወይ ናብ እግዚኣብሔር ኣምላኸይ ዘርጋሕኹ። በልኩ ድማ ወኣምላኸይ በደልና ክሳዕ ልዕሊ ርእስና በፂሑ ዓመፃና ከዓ ክሳዕ ሰማይ ዓብዪ እዩ እሞ ወኣምላኸይ ገጸይ ናባኻ ከየልዕልሲ የሕፍረንን የፍርሃንን። ንሕና ካብ ዘመን ኣቦታትና ጀሚርና ክሳዕ ሎሚ መዓልቲ ኣብ ዓብዪ ዓመፃ ኣሎና። ብዛዕባ በደልና ድማ ንሕናን ነገሥታትናን ካህናትናን ሎሚ ከም ዝኾነ ንሴፍን ንምርኮን ንምብዝባዝን ንምሕፋር ገጽን ክንከውን ኣብ ኢድ ነገሥታት ሃገራት ተዋሃብና። ሕጂ ድማ ገለ ተረፍ ክሓድገልናን ኣብታ ቅድስቲ ቦታኡ ሽኻል ክህበናን ኣምላኽና ኣዒንትና ከብርሃልናን ኣብ ባርነትና ድማ ገለ ቁሩብ ትንፋስ ክህበና ካብ እግዚኣብሔር ኣምላኽና ከም ቅጽበት ዓይኒ ምሕረት ኮነልና። ንሕና ባሮት ክነስናስ ቤት ኣምላኽና ከነቐውም ነቲ ዑናኡ ከዓ ክንሕድስ ኣብ ይሁዳን ኣብ ኢየሩሳሌምን ድማ ሓጹር ምእንቲ ክወሃበና ንሳቶም ትንፋስ ክህቡናስ ኣብ ቅድሚ ነገሥታት ፋርስ ምሕረት መለሰልና እምበርን ኣምላኽና ኣብ ባርነትና ኣይሓደገናን። ወኣምላኽና እታ ክትወርስዋ እተኣትውዋ ምድሪ ንሳ ብጽያፍ እቶም ካብ ወሰን ክሳዕ ወሰን መሊኦምዋ ዘለዉ ብርኽሰት ህዝብታት እተን ሃገራት ረኺሳ እያ። እምበኣርሲ ምእንቲ ክትጸንዑን ጥዑም ፍረ እታ ምድሪ ክትበልዑን ደቅኹም ከዓ ንዘለዓለም ክወርስዋንሲ ሕጂ ኣዋልድኩም ነወዳቶም ኣይትሃቡ፣ ኣዋልዶም ከዓ ነወዳትኩም ኣይትውሰዱ፣ ንሓዋሩ ሰላሞምን ደሓኖምን ኣይትድለዩ ኢልካ ብባሮትካ ነቢያት ዝኣዘዝካዮ ትእዛዛትካ ሓዲግና ኢና እሞ ሕጂኻ ድሕሪ እዙ እንታይ ክንብል ኢና? ድሕሪ እቲ ብሰሪ ክፉእ ግብርናን ብሰሪ እቲ ዓብዪ ዓመፃናን ዘረኸበና ኩሉ ነገር ንስኻ ድማ ወኣምላኽና ከም በደልና
ካብዘይ ቀዘፍካና ከም ዝበለ ተረፍካ ዝሃብካናስ መሊስና ዶ ትእዛዛትካ ኣፍሪስና ምስ እዞም ጽያፍ ዝገብሩ ኣሕዛብ ክንዋሰብኢና ዝተርፍን ዝመልቁን ዘየልቦ ክሳዕ እንውዳእዶ እዩ ቁጣዓኻ ኣብ ልዕልና ኣይምነደደን ወእግዚአብሔር ኣምላኽ እስራኤል ንስኻ ጻድቕ ኢኻ ከምቲ ሎሚ መዓልቲ ኮይንዎ ዘሎ ዘምለጥና ተረፍኢና እሞ እኔና ኣብ ቅድሚኻ ምስ ዓመፅና በዚ ምኽንያት እዚ ድማ ኣብ ቅድሚኻ ዶ ዝብል የልቦን መጽሓፍ እዝራ ምዕራፍ 10 ህዝቢ እስራኤል ከም ዝተንስሐ ቁጥሪ 1 እዝራ እናጸለየን እናተናዘዘን እናበኸየን ኣብ ቅድሚ ቤት ኣምላኽ ብገጹ ወዲቑ ከሎ ካብ እስራኤል ኣዝዩ ብዙሕ ኣኺባ ሰብኡትን ኣንስትን ቆላውዕን ናብኡ ተኣከበ እቲ ህዝቢ ከዓ ብርቱዕ ብኽያት በኸየ ካብ ደቂ ዒላም ሸኻንያ ወዲ ይሕኤል ንእዝራ ከምዚ ኢሉ መለሰሉ ንሕና ካብቶም ህዝብታት እታ ሃገር ጓኖት ኣንስቲ ብምእታውና ንኣምላኽና በደልና ሕጂ ከዓ በዚ ነገር እዚ ንእስራኤል ገና ተስፋ ኣሎ እምበኣርሲ ሕጂ ከም ምኽሪ ጐይታይን እቶም ንትእዛዝ እግዚኣብሔር ዝፈርሁን ከምቲ ሕጊ ድማ ክግበርን ንኹለን ኣንስትን እቶም ካባታትን እተወልዱን ክንሰድድ ምስ ኣምላኽና ኪዳን ንኣቱ እዚ ነገር እዚ ተግባርካ እዩ እሞ ተንስእ ተቢዕካ ግበሮ ንሕና እውን ምሳኻ ኢና ሽዑ ከዓ እዝራ ተንስኡ ንሊቃውንቲ ካህናትን ንሌዋውያንን ንኹላቶም እስራኤልን ከምዚ ነገር እዚ ክገብሩ ኣምሓሎም ንሳቶም ከኣምሓሉ እዝራ ድማ ካብ ቅድሚ ቤት ኣምላኽ ተንስኡ ናብ ክፍሊ ቤት የሓናን ወዲ ኤልያሽብ ከደ ናብኡ ኸይዱ ከዓ ብዛዕባ በደል እቶም ኣብ ምርኮ ዝነበሩ ይጉሂ ነበረ እሞ እንጌራ ኣይበልዐን ማይ ኣይሰተየን እቶም ደቂ ምርኮ ኩሎም ናብ የሩሳሌም ክእከቡ ድማ ኣብ ይሁዳን ኣብ የሩሳሌምን ኣዋጅ ኣወጁ ከም ምኽሪ እቶም ሓለቓታትን ዓበይትን ክሳዕ 3 መዓልቲ ዘይመጸ ዘበለ ገንዘቡ ይወረስ ንሱ ድማ ካብ ማሕበር እቶም ካብ ምርኮ ዝወፁ ይፈነ ቁጥሪ 9 በተን 3 መዓልቲ ድማ ኩሎም ሰብ ይሁዳን ቢንያምን ናብ የሩሳሌም ተኣከቡ ንሳ ካብታ 9 ወርሒ መበል 20 መዓልቲ ነበረት ኩሎም እቶም ህዝቢ በዚ ነገር እዝን በትብርቱዕ ዝናብን እናንቀጥቀጡ ኣብ ኣጸድ ቤት ኣምላኽ ኮፍ ኢሎም ነበሩ እዝራ ካህን ከዓ ብድድ ኢሉ ንስኻትኩም ንዓመፅ እስራኤል ከተብዝሑ ጓኖት ኣንስቲ ብምእታውኩም በደልኩም ሕጂ ከዓ ናብ እግዚኣብሔር ኣምላኽ ኣቦታትኩም ተናዘዙ ፍቓዱን ግበሩ ካብ ህዝብታት እዚ ሃገርን ካብተን ጓኖት ኣንስትን ተፈለዩ በሎም ቁጥሪ 12 ሽዑ ኩሎም እቶም ኣኺባ ቃሎም ዓዋቢሎም ከምዚ ኢሎም መለሱ ሕራይ ከምቲ ዝበልካና ክንገብር ይግባአና እዩ እቲ ህዝቢ ግና ብዙሕ እዩ ግዚኡ ከዓ ግዜ ዝናብ እዩ እሞ ኣብ ግዳም ደው ክንብል ኣይንኽእልን በዚ ነገር እዚ ኣዝና በዲልና ኢና እሞ ዕየኡ ድማ ናይ ሓደ ወይ ናይ 2 መዓልቲ ኣይኮነን እቶም ሓለቆና ንብዘሎት ኣኺባ ይቕሙሉ እቲ ብዛዕባ እዚ ነገር እዚ ዝረኸበና ነዳዲ ቁጣዕ ኣምላኽና ካባና ክሳዕ ዝምለሲ እቶም ጓኖት ኣንስቲ ዘእተዉ ኣብ ከተማታትና ዘለዉ ምሳታቶም ድማ ዓበይትን ፈረድቲ ኩለን ከተማታትን ብምዱብ ግዜያት ይምጽኡ ቁጥሪ 15 የናታን ወዲ ኣሳሄልን የሓዝያ ወዲ ተቕዋን ጥራይ ነዚ ተቃውምዎ ምሽላምን ሻብታይ ሌዋውን ከሓገዝዎም እቶም ደቂ ምርኮ ከዓ ከምኡ ገበሩ እዝራ ትካህንን እቶም ዋናታት ማይ ቤት ኣቦታትን ድማ ነንማይ ቤት ኣቦታቶም ኩላቶም በብስሞም ፈለይዎም ብ10 ወርሒ ብቐዳመይቲ መዓልቲ ነዚ ነገር እዚ ክምርምሩ ኾፍ በሉ ኣብታ ቀዳመይቲ ወርሒ በታ ቀዳመይቲ መዓልቲ ድማ ነቶም ጓኖት ኣንስቲ ዘእተዉ ኩሎም ሰባት መርሚሮም ወድኡ ጓኖት ኣንስቲ ዘእተዉ ሰብኡት ቁጥሪ 18 ካብ ደቂ ካህናት ከዓ ጓኖት ኣንስቲ ዘእተዉ ተረኽቡ ካብ ደቂ ኢያሱ ወዲ ጻዳቅን ኣሕዋቱን ድማ ማዕስያን ኤልዔዘርን ያሬብን ገዳልያን ኣንስቶም ክሰዱ ኣእዳዎም ሃቡ በደልቲ ኮይኖም ከዓ ንበደሎም ካብ መጓሰ ድዑል ሰውኡ ካብ ደቂ ኢመር ድማ ሓናኒን
ዛብድያን ካብ ደቂ ሓሪም ከዓ መዓስያን ኤልያን ሸምዓያን ያሕኤልን ዑዝያን ካብ ደቂ ጳሻሑርን ኤልያዒናይ መዓስያ ኣስማኤል ናታናኤል ያዝባድን ኤልዓስን ካብ ለዋውያን ድማ የዛባድን ሽምዒን ቀላያን ንሱ ቅሊጣ እተባሃለ በጣሕያ ይሁዳ ኤልዔዘር ከዓ ካብ ዘመርቲ ድማ ኤልያሽብ ካብ ኣጋፈርቲውን ሻልሙን ጠልሞን ኡሪን ቁፅር 25 ካብ እስራኤል ከዓ ካብ ደቂ ፍርዓሽ ሪማያን ዩዝያን ማልካያን ሚያሚን ኤልዔዘርን ማልካያን ባንያን ካብ ደቂ ኤላም ድማ ማታንያን ዘካርያን የሕኤልን ዓብድን ይርሞትን ኤልያን ካብ ደቂ ዛቱውን ኤልዮዒናይ ኤልያሽብ ማታንያን ይርሞትን ዘባድን ዓዛዝን ካብ ደቂ ቢባይ ከዓ ዮሕአናን ሓናንያን ዘባይን ዓታሊን ካብ ደቂ ባኒ ድማ ሙሽላም ማሉክ ዓድያ ያሹብ ሻኣልን ይራሞትን ካብ ደቂ ጳሓት ሞዓብ ከዓ ዓድና ከላል ባንያ መዓስያ ማታንያ ባጽልኤል ብንኢን ምናሴን ካብ ደቂ ሓሪም ድማ ኤልዔዘር ዩሽያ ማልክያ ሸምዓያ ሽምዖን ቢንያሚን ማሉክ ሽማርያ ካብ ደቂ ሓሹም ማትናይ ማታታ ዘባድ ኣሊፈለጥ ይረማይ ምናሴ ሽምዒ ካብ ደቂ ባኒ መዓድያ ዓምራም ኡኤል ከዓ ባንያ ቢድያ ኩሉሂ ዋንያ መርሞት ኤልያሽብ ማታንያ ማትናይ የዓሳው ድማ ባኒን ቡኑኢን ሽምዒን ሸልማያን ናታንን ዓድያን መኽናድባይ ሻሻይ ሻራይ ዓዝራኤል ሸልማያን ሸማርያን ሻሎም ኣማርያ ዮሴፍ ካብ ደቂ ኒቦ ያዕኤል ማታትያ ዘባድ ዘቢና ያዳኤልን ባንያን እዚኣቶም ኩሎም ጓኖት ኣንስተ ኣእትዮም ነበሩ ካባታተንውን ዝወለዳ ኣንስቲ ነበራ